السلام علیکم ناظرین، 1990 کی دہائی کی سنہری یادیں آج آپ کو دکھا رہے ہیں۔ یہ دیکھیے، اور اس کے علاوہ اور بھی بہت سی چیزیں ہیں اس میں، وہ ساری آج آپ دیکھیں گے جو ہم بچپن میں کھایا کرتے تھے، لیکن اب آج کل بہت کم یہ ملتی ہیں یا بالکل نہیں ملتی۔ پوری ویڈیو دیکھنے کے لیے لنک پر کلک کیجیے اور پوری ویڈیو دیکھیے 90 کی دہائی۔ کچھ زبردست قسم نا بننا پینا نے روں۔ تکسو جی سنگیو، روں پہ بننا نے پرانے دور نا۔ اسی کسی دور چ کھانے ہونے ہیں۔ سنگے۔ اس چ رنگ شنگ نہیں پانے ہونے ہو؟ ہاں، رنگ والا نہیں۔ اس چ کے کے شے پینی؟ چینی اور بس۔ صرف چینی؟ ہاں۔ یہ گرمائش کیوں ہے اس چ؟ گرم گرم۔ سلنڈر ہے؟ اچھا، سلنڈر نال لایا انہاں نے، اس نال گرمائش ہونی ہے۔ واہ جی واہ، اس نال قینچی چھریاں تیز بھی کری نے نا، کیا ہونا؟ یہ اس واسطے بھی ہونا۔ تکو جی سنگیو، روں زبردست قسم نا بنے ہیں۔ 10 10 نا، 5 5 نا ہونا ہے اتھے۔ اے تلے اگ بھی نظر آنی ہوسی تساں، کیونکہ سلنڈر انہاں لائے ہے، اے سلنڈر لگا ہے۔ اور اے روں پرانا دور پھر ایک بار یاد آ گیا، سن 90، 91، 92 والا۔ اسی نکے نکے ہونے ہیں تے کھانے ہیں۔ واہ جی واہ۔ السلام علیکم۔ پہاڑی میوہ جات جناب، تساں پہ دسنے جی گرگرے۔ اے پہاڑاں تے میوہ جات ہن جڑے پھٹنے ہن، بڑے مٹھے ہونے ہن۔ اج میں کدے نو تھوڑے جے چکھے نو دھو تا کے۔ اس تو علاوہ گرنڈا ایک ہونا ہے، او بھی پہاڑی میوہ جات ہے۔ پھر کوکن بیر ہونے ہن چھوٹے چھوٹے، پھر گنگیر ہونے ہن، ہور کئی چیزاں ہونیاں ہن، لیکن انہاں گرگرے آخنے ہن۔ جس بندے کولوں میں کدے نو اس میں دسیا، آخنا ہے اس نا سیزن صرف 20، 25 دیہاڑے ہی ہونا ہے، مہینہ ایک ہونا ہے، اس تو زیادہ نہیں ہونا۔ تے پہاڑی علاقے چ ہونے ہن، تے اس آکھیا میں اے باجوڑ چوں آن کے اتھے ویچن ٹیکسلا چ گرگرے۔ One of the oldest food of Taxila, which is called Gade Kachalu. السلام علیکم سنگیو۔ جناب، اے ٹیکسلا نی سب تو پرانی ترین جڑی سوغات ہے، اے گڈے کچالو۔ بہت ہی لذیذ ہونے، اگر صفائی ستھرائی نا خاص انتظام کیتا ونجے تے بڑی لذت ہونی انہاں گڈیاں کچالواں نی۔ کسی دور چ اسی چڑھنے بازارے چوں کھانے ہونے ہیں پپو کولوں، پپو کچالواں والا۔ اس تو علاوہ عبدالوحید ملا گیلا خورد چوں عرف ٹھانا، انہاں نے بھی بڑے لذیذ کچالو ہونے، گڈے کچالو، امچور، ٹاٹری، دہی، مرچاں، لون، کالیاں مرچاں، ست قسم نے مسالے پائے ہوئے نے اس ٹائم۔ ہن تاں بڑا خیال ہے بنے بنایا مسالہ مل وینا۔ اور اس ویلے ماچساں نی تیلیاں نال اسی کھانے ہیں، ہن کانٹے بھی نال ہونے تے کانٹے نال لوگ کھانے۔ کچھ زبردست قسم نا بننا پینا نے روں۔ تکسو جی سنگیو، روں پہ بننا نے پرانے دور نا۔ اسی کسی دور چ کھانے ہونے ہیں۔ سنگے۔ اس چ رنگ شنگ نہیں پانے ہونے ہو؟ ہاں، رنگ والا نہیں۔ اس چ کے کے شے پینی؟ چینی اور بس۔ صرف چینی؟ ہاں۔ ایہہ گرمائش کیوں ہے اس چ؟ گرم کرو۔ سلنڈر ہے؟ اچھا، سلنڈر نال لایا نا نے، اس نال گرمائش ہونی ہے۔ واہ جی واہ، اس نال قینچی چھریاں تیز بھی کری نے نا، کیا ہونا؟ ایہہ اس واسطے بھی ہونا۔ تکو جی سنگیو، روں زبردست قسم نا بنے ہیں۔ 10 10 نا، 5 5 نا ہونا ہے اتھے۔ اے تلے اگ بھی نظر آنی ہوسی تساں، کیونکہ سلنڈر انہاں لائے ہے، اے سلنڈر لگا ہے۔ اور اے روں پرانا دور پھر اک وار یاد آ گیا، سن 90، 91، 92 والا۔ اسی نکے نکے ہونے ہیں تے کھانے ہیں۔ واہ جی واہ۔